ህዝብ ትግራይ ኣብ መቃብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ይረጋገጽ። ዘበት ንብሔራዊ ብርሰት ሙራድ ሕውሽቲ ዘበት ንብሔራዊ ብርሰት ተቆሪስሎም ብሰናይ በቑረት ናብ ቦታኦም መልስለይ። ሙራድ ህላወ ህዝቢ ትግራይ ኣብ መቃብር ስርዓት ብልጽግና ይረጋገጽ። ፍጹም ኣይንምርካኽን መሬት ሕድሪ ኣይትቑረስን ስድሪ ቃል ብተግባር ንሕና ንስዕር ትግራይን ህዝቢ ትግራይን ይስዕር ኣንየለይ ወየንቲ መራሕቲ ሃይማኖት መናእሰይ ደቂ ኣንስትዮ ንመዛዘሚ ኮንፈረንስ ዘቤት ንብሔራዊ ብርሰት እንኳዕ ብሰላም መጻኹም ክብለኩም ይፈቱ። ኩላትና ከም ንፈልጦ ዘቤት ንብሔራዊ ብርሰት ብዝብል መሪሕ ሓሳብ ኣብ ኩለን ወረዳትን ከተማታትን ዞዋና ካብ ኩሉ ክፋል ሕብረተሰብ ማለት እውን ካብ ህዝቢ ተወከልቲ ናይ መናእሰይ ደቂ ኣንስትዮ መራሕቲ ሃይማኖት ነጋዶ ሰራሕተኛታት መንግስትን ወዘተን ብወረዳን ጣብያን ኣብ ዝተረኸብሉ ሰፋሕቲ መድረኻት እናካየድና ጸኒሕና ኢና። መቐጸልታ ናይዚ መድረኽ ድማ ብዞባ ደረጃ መዛዘሚ ኮንፈረንስ ሎሚ ብዕሊ ነካይድ ኣለና። ጆኖሳይደር ኣገዛዝኣ ስርዓት ብልጽግና ከየጥፋእኻ ህልውና ህዝቢ ትግራይ ምርግጋጽ ከም ዘይከኣል ኣብ ዘካየድናዮ መድረኻት መላእ ህዝቢ ዞባና ኣብ ሓደ መደምደምታን ርድኢትን ዝበጽሐሉ ድሙቕ መድረኽ ምንባሩ ይዝከር። ውልቀ መላኺ ጆኖሳይዳዊ ኣገዛዝኣ ስርዓት ብልጽግና ነቲ ካብ ትግራይ ሓሊፉ ሰፊሕ ከባብያውን ሰላምን ምርግጋዕን ናይ ምፍጣር ዓቕሚ ዝነበሮ ስምምዕ ፕሪቶርያ ከይትግበር ኣፍሪሱ ህዝቢ ትግራይ ሓድነቱ ክበታተን ርእሱ ከድንን ክምብርከኽ መዋጽኦ ክስእን ቁጠባዊ ዓቕሙ ክዳኸምን ክሰርሕ ዋላ እኳ እንተጸንሐ ብወገን ትግራይ ግን ነቲ ናይ ሰላም ምዕራፍ ዕድል ብምሃብ ካብ ትማሊ ካብ ሎሚ ድማ ጽባሕ ክመሓየሽ ይኽእል እዩ ብምባል ብትዕግስቲ እናሰርሐ እናተጸበየን ከም ዝመጸ ኩልና ንፈልጦ ሓቂ እዩ። ይኹን እምበር እቲ ናይ ሰላም ድሌትን ባህግን ዘይብሉ ጽንተታዊት ስርዓት ብልጽግና ህዝብታት ባዕሎም ንባዕለው ከይተኣማመኑ ካብ ዝሓሊፉ እውን ክጠራጠሩን ክዳመዩን ብምግባር ስልጣኑ ንምቕጻል ተጋሩ ናብዚ ሕዚ በፂሕናዮ ዘለና ዕፅዋን ሰላሕታዊ ጽንተትን እናሰርሐ ጸኒሑን ይሰርሕን ኣሎ። በዚ መሰረት እቲ ናይ ሎሚ ኣቲናዮ ዘለና ምዕራፍ ድማ ህዝቢ ትግራይ መድልኡ ንምጥፋሕ ዝሰርሕ ዘሎ ጆኖሳይዳዊ ኣገዛዝ ብልጽግና መኪትኻ ድሕንነትን ልኣላውነትን ትግራይ ንምርግጋጽ እነካይዶ ዘለና ወሳኒ ምዕራፍ እዩ። ተጋሩ ብፍትወት ካልኦት ዝወሃበና ህልውና ከም ዘየለ ፈሊጥና ውሽጣዊ ዓቕምና ብምድልዳል
وحسننا بقالسنا بمرققاز كبابياو محزنت بمقلواتن بمبزحن وسان مخانو تردينا حدنتنا استمنا وداونا تناخيرنا انك على سالو او وسان معراف بس احنا لنا نزي انصلالينا زولنا هلونا حدغان ممكات دما كم تغارو نعمتات حزنا يوز مصانا وداوتاتن تكالاتن بزقبا مقلباتن متنخارن ممارط زيولو ناي قالسي مسارحنا اي كم تغارو زلونا طنكور حدنتن عين بركخن بهالاينتن خالوت عقمتاتن بمتنخار يمصن زول حدغان ممكات مولق مدلاو مغبار يدلي نز مدلاو او خينات اتيخان معوات رح زي كونس اقدمك انصلالي زول حدغان مترافون عدل زفطر مخانو تردينا بمنفس عراينت كندالو يغبا بهراو هلولانا امقاور بلصقنا طرح يرغاغص إلنا انت دا تردادينا نزي سرعات حسابن حوارو نمقواص دجنن ግንባርን بمتسار نمناي موداتا تكبار معراف بس احنا لنا بزي مسرت كم تساتفتي مزازم مدرخ زوانا زوادو مراق كوانا زدل كله مالتون مسرت سراوتنا نمملا اكلاو خنتا سفقدو كله منسك يغادل سراوتنا بلوجيستكس يكون بعدكن سكن كتناخر كنغبر بزغاطامي صاوعيتي يقرب اموداتا نزي مزازم مدرخ كل مدى وصاي شفينو زحجزنا هزن ممحدارن وردا 7 اندرتا بشمين بشم هزن ممحدارن زوادو مراق زلعله كبرن موسان يقرب كم دما عدمنا اخبركم زمصاكم عدما تساتفتي از مدرخ نخلو محبرسبنا تبصح يكون نا ميديا شفان تهونا زلخم تلفزيون دمص وانا تግራይ ኤጀንሲ መራፍ ሓፋሽ ትግራይ ደደቢት ሚዲያ ወይን ሚዲያን ካልኦት ነጥፍቲ ማሕበራዊ ሚዲያን ክብረት ይሃበልና ዘበት ንብሔራዊ ብርሰት ክብርን ሞገስን ንስዋዕትና ይቀኒለይ ካብዚ ብምቕጻል ክብርቲ ተጋዳሊት ፍትለ ወርቅ ገረዝገር መንጆሪኖ አባል ስራሕ ፈጻሚት ውድብና ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን ሓላፊት ዋና ቤት ጽሕፈት ወሓትን ናይ ዝዕለት መልእኽትን ናይ ስራሕ መምርሕን ክትበና بلعل خبري نابزي كتعدم لي بخبري اللابو ميتاتي نقنينا كابز حلفة سنبت جميرو أو كلهم كوابتات ودب مسز بخرا خبلني أبت مساسال زخون الرداد أن التحساسبان كنبت صح ما يتقلن نايلو كل ما أخلاي كوميتيو أو فيرو أو كلهم ورداتات أو كلهم كتماتات ناي تجراي ميت جميرو قصيلون بستفلاليو نقسان حبرتسوا خفلتات تفحت زخونو مدرخات تخايدوم كم حزبي امرد زبصحنالو عبي وراي عبي اجندا لنا ودب حزبا ويانا حرنت تግራይ ابكم زيوم زمسول عبيت بهراوي اجنداتات كم ودب مريح ودب سلازخونه زقمطوم حسابات يلو ግንድማት زحسبو حساب مس حزب تزاتيون تماخيرون اتزحسبو حساب تخكل مخانون زي مخانون حزب خمي كم زريو زاتيو تراداديو ناب تغباراو منقسقاس زاتو زي بحرينا يودبنا بو مسرت تحزب صحنا يزلنا مدمدمتا تودب زبصحو قوام تخكلنيا ديو حزب غنو لدو نز خمزي زمسله تحساسبان الرأيان أبغوننا الله دي تهزبي تودب تخكلنيا مرقص انقوام اندي حيزو زبل نمزررابن اتسرح سرح انت دا اخوينو دما بناي ملأته حزبي نطف تساتفو بناي حزبنا وساناي تساتفو زفصم سلازخونه كنرادادلو كنمايطلو نيرنا اجندانا انتاي بهراوي اجندانا زبت نبهراو برسات يبل مري حسابنا نسي زبت نبهراو برسات زبل نمنتايكم إلنا نمنتاي نابز مدمدم تازي بصحنا امبلناي نبرسن امبلناي نصنتن زبت نبهراو برسات نمنتاينا إلنا كلنا خم نفلطون امام مدرخون بصفحات كم زرأنايون ازي ابوليتيكاو سلطان نايزا هاجر تقاصاصيرو زلو سرعات بلصقنا كم مجمريا ازي نايزا هاجر بوليتيكاو سلطان تقاصاصره سرعات بلصقنا مجمريا سلطان مسحازه اب سلطان كصنحن عدما خركبن زخيل نحزب تግራይ بمطفاءن طرح يلو اب لعلنا جينوسايداو خينات اويجو نلعل 2 عامت نعلم زسدممه كبير خينات كايدنا اب لعلنا
زرزيركا زي ودا ጭካነ ግፍዒ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ በፂሑ ህዝቢ ትግራይ ግን ህልውናይ ከረጋግፀለኒ ኢሉ ስኑ ነኺሱ ተቃሊሱ ኣብ መወዳእታ ናብ ስምምዕ ፕሪቶርያ በፂሕና ኢና ናብ ስምምዕ ፕሪቶርያ ክንበፅሕ እንተለና ሕዚ እውን እቲ ስርዓት ኣብ ልዕለና ሓዞ ትልሚ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ናይ ምጥፋእ መደብ ገዲፉ ዘይኮነስ ተገዲዱ ብሓይሊ ክጭፍልቐና ከም ዘይኽእል ርኢዩ ኣብ ውሽጢ ብዝገበርናዮ ተሪር ቃልሲ ጽንዓት ብዝለዓለ ናይ እምብርከኽን ባህላይነት መንፈስ ህዝቢ ትግራይ ከም ሓደ ሰብ ኮይኑ ካብ ጫፍ ናብ ጫፍ ብዘካየዶ ቃልሲ ተገዲዱ ናብ ናይ ስምምዕ ፕሪቶርያ ኣትዩ ነይሩ ስምምዕ ፕሪቶርያ ምስ ተፈጸመ በኣና ወገን እቲ ኩናት ካባና ንላዕሊ ዝጸልኦ ስለ ዘየለ ኩናት እንታይ ዓይነት ዋጋ ይኽፍለካ ስለ ንፈልጥ ዋላ ንሓፂር ግዜ እውን እንተኾነ ሰላም ክርከብ ድልየትና ስለ ዝነበረ ብሰላማዊ መንገዲ ዝደለናዮ ነገር ክማልአልና እንተኽኢሉ ድማ ንሕና እቲ ኩናት ስለ ዘይንደልዮ ናብ ስምምዕ ፕሪቶርያ ኣቲና ኢና ብኡ መሰረት ንሕና ስምምዕ ፕሪቶርያ ክፍፀም እቲ ብኩናት ዝተሃሰየ ህዝብና ዝበፅሐና ግፍዕን በደልን ብሕጊ ክሕተት ግን ኣብ ኩናት ስለ ዝነበርና ብኩናት ዝበፅሐና ጉድኣታት ክሓዊ ናብ ዳግመ ህንፀት እውን ክንከይድ ወሪሮም ዝሓዙና ፀላእቲ ክወፁ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ክወፅእ ተሰደደን ተፈናቐለን ህዝብና ናብ መረበቱ ክምለስ ብኣውርኡ ድማ ናብ ኩናት ዘእቱ ምኽንያት እንታይ ነይሩ ዝብል ብዘተ ብድርድር ተራእዩ ዘላቂ ዝኾነ መፍትሒ ንኽርከብ ኣሚንና ኣብ ስምምዕ ፕሪቶርያ ዝኣተናሉ ኩነታት ንኽፍፀም ለይትን ቀትርን ዝሰራሕናሉ ኩነታት ነይሩ ስምምዕ ፕሪቶርያ ጎደሎታት ስለ ዘይብሉ ይኮነን ዝጎድአና ነገር ስለ ዘይነበሮ ይኮነን ግን ሰላም ስለ ንደሊ ዝተረፈና ነገር ብሰላም ክንምልእ ኢና ኢልና ኢና ኣቲና ነርና ንሕና ንዝሓለፈ ስታት 4 ዓመታት ብሰላማዊ መንገዲ ጉዳይና መዕለቢ ክረክብ ናይ ህዝብና ፀገማት ክፍትሑ ለይትን ቀትርን እናሰራሕና እናተማሕፀና በቲ ካሊእ ገጽ ግን ፀላኢ እታ መጀመርያ እውን ዝሓሰባ ነዚ ህዝቢ እዚ ከየጥፋእኹ ኣብ ስልጣነይ ክፀንሕ ኣይክእልን ዝብል ጨካን ዝኾነ ውሳነ ንዓኣ ንኽምልእ እናሰርሐ ፀኒሑ ንሕና ንሰላም ንሰርሕ ፀላኢ ንዓና ንኸጥፈአና ይዳሎ ንሕና ንዓለም ምሕፅንታ ነቕርብ ስምምዕ ፕሪቶርያ ይፍፀምን ዘሎ በጃኹም ናብ ካሊእ ኩናት ዙር ከይንኣቱ ረእዩና ንብል ብካሊእ ገጽ ድማ ፀላኢ ሓይሊ ሰብዮ የጠናኽር ኣፅዋራት ይሽምት ንዓና ንምጭፍላቕ ኩሉ ዓይነት ምድለዋት እንዳገበረ ይፀኒሑ ናብዚ ሕዚ በፂሕናዮ ዘለና መደምደምታ ክንበፅሕ ዝኽኣልና ብሰላም ክንገብሮ ዝግበአና ፃዕርታት ኩሉ ብዘየናስሕ መንገዲ ካብ ዝግባእ ንላዕሊ እውን ዋጋ እናኸፈልና ብሰላማዊ መንገዲ ኩሉ ነገር ንኽእለ ሰሪሕና ደኺምና ፅዒርና ከም ውድብ ከም መንግስቲ መወዳእታ ግን እንታይ እዩ ዝኸውን ዘሎ ንሕና ንሰላም እንዳሰራሕና ፀላኢና ግን ሕዚ እውን መሊሱ ተመሊሱ ከንበርክኸና ክገዝአና ካብዚ ዝኸፍአ ድማ ከም ህዝቢ ከም ብሄር ከጥፈአና ኩሉ ምድላዋት ወዲኡ ከቢቡና ልዕሊ 8 እዝታት ናይ ኣጋር ሰራዊት ናይ ኢትዮጵያ ንትግራይ ከቢቦም ኣለው ልዕሊ 4 ክፍለ ሰራዊታት መካናይዝድ ሓይሊ ዝበሃል ንትግራይ ከቢቡ ኣሎ ሕዚ ድማ ተወሰኽቲ ዓቕምታት ናይ ፍሉይ ሓይልታት ናብ ትግራይ ኣፀጊዑሉ ብሓፈሽኡ ነዚ ህዝቢ እዚ ከጥፍእ እየ ጥራሕ ዝበለ ብዘይካ ነዚ ህዝቢ እዚ ምጥፋእ ካሊእ ኣማራፂ የብለይን ዝበለ ሓይሊ ስለ ዝኾነ ገጢሙና ዘሎ ንሕና እንታይ ክንገብር ኣለና ከም ህዝቢ ክንጠፍእ ክንፈቅድ መፅኡ ክሳዕ ዘጥፈአና ዝቐትለና ክንፅበ ከም ብሄር ነሽሓት ዓመታት ውልድ ወለዶ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ወርቃዊ ዝኾነ ታሪክ እናፈፀመ ፀንሐ መንነቱን ክብሩን ሓልዩ ፀንሐ ህዝቢ ኣብ ዝወለዶ እዚ በፂሑ ክበርስ ክጠፍእ ኣይኾንን ዘበት ንብሄራዊ ብርሰት ማለት ትርጉሙ ንሱ እዩ ኣይንበርስን ኢና ንሕና ንብል ዘለና
ኣይንጠፍእን ኢና ንብል ዘለና ካብዚ ንላዕሊ ብዛዕባ ካሊእ ሓይሊ እንደልዮ ይብልና ብዛዕባ ናይ ሃገር ስልጣን ንብህጎ ይብልና ኣይንበርስን ኣይንጠፍእን እምብልና ኢና ንብል ዘለና እዚኣ ብስፍሓት ምስ ህዝብና ተረዳዲእና ኣላ ትኽክል ያውም ዘንጊዕኹም ኢሉና ትኽክል ብሄራዊ ህልውናና ክረጋገፅ ተኾይኑ ከ እንታይ ክኸውን ኣሎ እቲ ኸጥፈአና ዝደሊ ዘሎ ስርዓት ብልጽግና ነቲ ንህዝቢ ትግራይ ከየጥፋእኹን ከይደምሰስኩን ከም ብሄር ኣይዓርፍን ዝብል ዘሎ ስርዓት ብልጽግና ክሳዕ ንበርስ ክሳዕ ንጠፍእ ንጽበይን ኣብ መቓብሩ ኢና ህልውናና ነረጋግፅ ካሊእ መማረፂ ሲኢና ኢና ብሰላም ብዝርርብ ብድርድር ኩሉ ነገር ሞኪርና ኣብይና እዩ ስለዝኾነ ህልውና ህዝቢ ትግራይ ዝረጋገፅ ኣብ መቓብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና እዩ ዝብል ብግልፂ ምስ ህዝብና ተማይጥና ተረዳዲእና ኣብ ከምዚ ዝመሰለ መድረኻት ሰፋሕቲ ዝኾኑ ርእቶታትን ሓሳባትን እንዳተዋሃብሉ ተማይጥና ደምዲምና ኢና ኣብዚ ዘሎ ናይዚ ኮንፈረንስ ተኻፋላይ እውን በብጣቢኡ በብወረድኡ በብቕሸቱ ተመሳሳሊ ዝኾነ ምይጣት ተካይዱ እዚ መዛዘሚ ኮንፈረንስ ዝካየደሉ እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ እዚ ምስ ህዝብና ዘካየድናዮ ምይጥ ዘርእየና ነገር እንተሃለወ እቲ ዝተወሰነ ውሳነ ትኽክል ምዃኑ እዩ ተሓሳብ ዘለዓልናዮ ትኽክል ምዃኑ እዩ ዘበት ንብሄራዊ ብርሰት ዝብል መላእ ህዝቢ ትግራይ የላዒልዎ ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ኣብ ወፃእ ዘሎ ህልውናና ዝረጋገፅ ኣብ መቓብር ስርዓት ብልጽግና እዩ ዝብል ነገር ኩሉ ህዝቢ ተረዳዲኡሉ እዩ ስለዚ ነዚ ከምዚ ዝመሰለ ሓሳብ ካብ ተረዳዳእናሉን ትኽክል ኢልና ካብ ወሰናን ንተግባራውነቱ ክንወፍር ኣለና ማለት እዩ ንተግባራውነቱ ክንወፍር ከለና ከም ዞባ ደቡብ ምብራቕ ኣብዚ ከምዚ ዝመሰለ ብጣዕሚ ድሙቕ ዝኾነ ህዝባዊ ኮንፈረንስ ንክንበፅሕ ሕልፍ ኢልና ዝመፃናዮ ጉዕዞ እንተሪእና ኮይና ዝሓለፈ 3 ዓመትን 9 ወርሒ ነቢሉን ልዕሊኡን ኣብ ከመይ ዝመሰለ ሕምስምስ ከም ዝነበረ ንፈልጥ ኢና ብፍላይ ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ግዝያዊ ምሕዳር ምስ ተመስረተ ኣብ ክንዲ ንስምምዕ ፕሪቶርያ ንህዝቢ ትግራይ ወጊኑ ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ብዘረጋግፅ መንገዲ ክፍፅም ዝሰርሕ ናይ ብልጽግና ስርዓት ተለኣኺ ዝኾነ ሓይሊ ባንዳ ንህዝቢ ትግራይ ዝኸድዐ ፖለቲካዊ ስልጣን ናይ ትግራይ ተቆጻጺሩ ስለ ዝነበረ ስርሐ ኢሉ ዝወፈረሉ ነገር ንህዝቢ ትግራይ ሓድነቱ ምዝራግ ምብትታን ሓደ ከባቢ ምስቲ ካሊእ ከባቢ ክጋጮ ምግባር ኣብ መንጎ ሕብረተሰብ እውን መንእሰይ ምስ ዓብዪ ምስ ወላዲኡ ክጋጮ ምግባር ሓድነት ህዝቢ ትግራይ ምዝራግ እዩ ነይሩ ዞባ ደቡብ ምብራቕ ግዳይ ናይ ከምዚ ዝመሰለ እኩይ ተግባር ናይቲ ዝኸድዐ ብሄራዊ ጉጅለ ኣብ ትግራይ ዝነበረ ግዝያዊ ምሕዳር ትግራይ ዝተቆጻጸረ ናይዚ ከምዚ ዝመሰለ ግዳይ እዩ ነይሩ እንታይ ዓይነት ሽግር ከም ዝወፅሐኩም በብጣብያኹም በብወረዳኹም ትፈልጥዎ ኢኹም ነንባዕልና ክንናኸስ ነንባዕልና ክንባላላዕ ሓደ ከባቢ ምስቲ ካሊእ ከባቢ ክጋጮ ከምዚ ዝመሰለ እኩይ ስራሕቲ እንዳሰርሐ ፀኒሑ ሳላ ናይቲ ለባም ዝኾነ ህዝብና ቃልሲ ፈታዊኡን ፀላኢኡን መሚው ዝፈልጥ ህዝቢ ዕቁር ተመክሮን ዓቕምን ዘለዎ ህዝቢ ግን ንከምዚ ዝመሰለ ናይቶም ባንዳታት ናይቶም ከዳዓት ተግባር ኣለልዩ ተረዲኡ ኣይ በዚ መንገዲ እዚማ ደድሕሪኹም ኣይስዕብን ኢሉ ደድሕሪኹም ኣይስዕብን ኢሉ ኣብዚ ኮይኖም ዝሕምሱና ዝነበሩ ኣብዚ ኮይኖም ነንባዕልና ክንበኣስን ምስ ካሊእ ከባቢታት ክንጋጮን ዝገብሩና ዝነበሩ ናይ ብልጽግና ተለኣኽቲ ዝኾኑ ብኸዳዓት ባንዳታት ኣብ ውሽጥና ኮይኖም ዝኽኣልዎ ክሕምሱ ፈቲኖም ናይ ህዝቢ ቃልሲ እናበርትዐ ምስ ከደ ረመፅ እናኾነ ምስ ከደ እናወዓየ ምስ ከደ ግን እዚ ከምዚ ዝመሰለ ናይ ህዝቢ ቃልሲ ክፃወርዎ ስለ ዘይከኣሉ ተንሳፊፎም ወፂኦም ካብ ማእኸልና ያው ኩላህና ከም ንፈልጦ ኣብ በረኻታት ናይ ዓፋርን ካሊእ ከባቢታትን ከርተት ይብሉ ኣለዉ ምዃን ኣብይዎም ነቲ ሓሲቦምዎ ዝነበሩ ነገር ማለት እዩ ዞባ ደቡብ ምብራቕ ዓብዪ ታሪክ ዘለዎ ህዝቢ እዩ ናይ ቅድሚኡ ዝነበረ ናይ ቃልሲ ታሪክ ከም ዘለዎ ኮይኑ ናይ 1967 ወያነ ክጅመር እንተሎ ዳግማይ ወያነ ኢሉ ንምንታይ ቅድሚኡ ቀዳማይ ወያነ ስለ ዝነበረ ቀዳማይ ወያነ ዝነበረ ድማ ኣብዚ ከባቢ እዚ
نايم بالله أين بركخن بهالاينة تاريخ زلوا هزبي مويان زمحارة زلمدة هزبي أي جزء بزبل إذا خمسة مثلاً أي قال سنونن تاريخ زلوا هزبي داغماي ويانا مستجمر شحن شعتم إتنسان شو عتنون أو قلنا مريح ودوح واحد كوينو تقاليسو وينو بتقراي درجة زفلت وبتعم نبارات جاكانو زخون وينتي أبز خباب نيرو جاكانو زخونا شقوينتي مرحت بايتوتات أبزوادو مبرأ نيرو مرأيان خالقت كون زخيل بقالسن بتصنعاتون مالتي كم زي مسألة متأسسار مونغو حوحاتن أم مونغو زوبان زنبرة نايك ألسن ناي وياناي نتن متأسساري زخم زي مسألة تاريخ حزون تدقيم أفتنا إذا حلف 10 عامات راح زي كونس أبزناي حزي بيراو خحدات فات أما جلة قبل علينا استفلا ناي مكففالن مجمع عن سرحة تسرح انتلو زوادو مبرأ كم مريح ودوح وواحد كنتسلن مسوارن حريح ودوح وواحد كبأسن سعرن تكايد انتلو مسكال أوت كبابتات هزبتات كبأسو سعرن تكايد انتلو زيناتنا بحر يكونن زين عناز قلت أن يكونن وجد يلوا زنا يحز ولا دون مالتي سلازي نايز حلف نبرات سب تاريخ ولدهم ولدن وريسهم حز زلوا من أسيد ما تمساسال زخنة كيان تاريخ يزدقم زلوا سجيروا لتوشت نازنا حمسمس سجيرو حز زوادهم مبرأ كم كلن ورد زواتاتنا تجراي أملو من رجع عزلوا كلهم مدبات هبكالوت كوابتات زفت أمو بزوادو مبرأون زفت أملو كم كله ترجعوا من محدارا وسرحت يخون كالوت مدبات زفت أملو خناتات يتفتير زلوا إزي سلا هاتكم سلا زي لبام حزب زي سلا زوجي زنيه من إسي عبي لك نستيو لك تبعتيو مجرحة هايمانوت كلهم استخاتكم زجوركم مقال سيئو زوازي أبز حزب تحوى زلوا بركبة حزنيه مالتي سلازي حدا فتنا سجيرنا إنا بتوم كدعات قبل علينا نخفها لالينا صريح موزنور وسرح مالتي حزد ما زوادو مبرأ كم كل زواتات تجراي زبات نبهرا وبرسته زبل أجندة تمايتو هلونا حزب تجراي زرقاقات أما قبر جنوسايدا وسرعات برسقنا إلو دمديمو نابتقوار نوفري لله لك كمتهم كالوت عوتات سرحتي إذا حزن وفر له سرحون عوت كم تجوروا من مترطري بالليل قدم حزب زجبا جوركم مقالسي كم ود في الله يبز حلف 3 عامات انقلن زنوار بطعم استحلال قالسي زكايدكمون أبز درجة زي زبصحكمون كم ود زل على خبري زل على نأدا يزلنا حزون نتنأتو زلنا قالسي أبزل على عود كم تبصحوا من مترطريه بالليل توانا نجار بحساب مرد أنت مساسال زخنا حساب حسكا مفارني عند عود تي بحساب تردادينا يزلنا نجاري أبزي كبز إحنا دحر حزز هلونا قالسي كم جيلنا بسمورنا كم جيلنا بحدنتنا أنا خيرنا خسع زوفرنا أو كرمنا تسنح ما نمحيل يلن حزنا يزلنا مدام كن عواتنا كن عوتنا حزون زبات نبيهرا وبرسات هلونا نازل رجاجات أما قبر جنوسايدا وسرعة بالسجناء أيو كبرن موجسن سواتنا يغني الله. نبذ علة دي كمزيلكم توقيكم قريبكم أنا دما بزعبا سراويت عمل كتاب لنا حساب كب أبز مرو خامنا بتعمل زنسكن كبرت هاله. مو أنا بز حساب إدارة نفس سراويتنا زلوا هنا سراويتنا كمتي أبهزنا قداينا جنوسايد زوج حزن ولا بروباغندا سلوا خوينو تنكيل خيك أدس وزحات فتناتات بتزحلفه جاو محدار نسراويت مفراس سفحتي سراحتي أمي كاد نور أمونكو ودبن سراويتن زي كنا شماشم دامصو نسرايت هزبي سراويت نابزخون نابدلي ونصب يقص الله إن أزور قشاش حساب لا تبو نسراويت صنيع هيك ألس
ዝገብር ሰፋሕቲ ፕሮፓጋንዳታት እንዳሰርሑ ፀኒሖም ሕጂ ሰራዊትና ድሕሪ መንግስትናን ህዝባዊ ምሕዳርናን ናብ ቦትኡ ምስ መለሰ ኣብ ዝተረጋግአ ኩነታት ኮይኑ ይስልጥን ስርሑ ይፍፅመሉ ነቲ ሕጂ ተማይጥኩምሉ ሰፊሕ ፅሑፍ እውን ኣብ ሰራዊትና ብሰፍሓት ተማይጥና ከም ሰራዊት ወሲና ኢና ዘበት ብሄራዊ ውርሰት ዝብል ንሕና እንዳሃለና መሬት ህዝቢ ትግራይ ኣይትቁረስን ኣይትሽርመምን ነዚ ታሪክ እዚ ዝተዓደልና ንሕና ስለዝኮና እዩ ሰራዊት ኣብ ዝኾን መሰለ ሰፊሕ ፖለቲካውን ስራሕቲ እንዳሰርሐ ወታደራዊ ስልጠናታት እውን እንዳሰጠና ኩሉ በብደረጅኡ ላዕለዋይ ኣመራርሓ ታሕተዋይ ማእኸላይ ኣመራርሓ ክሳዕ ተራ ወታደር ስልጠናና ኣጠናቂና መንግስትናን ህዝብናን ንዝበና ልኡኽ ጥራሕ ኢና ንፅበ ዘለና ከምቲ ፀላእትና ዝብሎ ኣይኮነን ተበቲኖም እዮም ናይ ምባር ዓቕሚ የብሎምን ዝብሎ ኣይኮነን ሰራዊትና ኣቦቱ ኣሎ ዋላ እቶም ዘለዉ ፀገማት ከም ዘለዎ ኮይኖም እዞም ፀገማት ናይ ሰራዊት ናይ ህዝቢ ትግራይ ፀገም ክፍታሕተሉ እዮም ዝፍትሑ ህዝቢ ትግራይ ኣብ ቸንዳ ኣብ መከራ ተመዛበልትና ይሞቱ ይሓሙ ብጥሜት ይሰቐይሎም ጥራሕ ንሰብ ኣይኮነን ባዕሉ እቲ ህዝቢ በተሓሳስባ ምስ ኣእምሮ ከምቲ ተፈናቐለ እዮም ገረሞ ተራጊእ ከይሰርሕ ነተን ዝሰርሐን ስራሕቲ ቁጠባዊ ማሕሰይቲ ኣብፂሖምሉ መስኖታት ካሊእ ሰሪሑ ካብ ቦታ ናብ ቦታ ተንቀሳቒሱ ሰሪሑ ከይነብር ኣብ ዘይተረጋገ ፖለቲካ ኩነታት ኢኮኖምያዊ ቅልውላው ኣትዎ ፋሕብትን ክብል ይትናቶም ሓሳብ ግን ህዝቢ ትግራይ እዞም ከምዚኦም ዝበሉ ፀገማት ናይ ምፍታሕን ናይ ምስጋርን ዝለዓለ ባህልን ታሪክን ዘለዎ ህዝቢ እዩ ኣብቲ ናይ 17 ዓመት ብረታዊ ቃልሲ ከምዚኦም ዝበሉ መከራታት ትበፅሕዎ ምስ መሪሕ ውድቡ እንዳተላዘበ መሪሕ ውድቡ ዝህቦ ሓሳብ መፍትሒ እንዳተቐበለ ፀገማት እንዳፈትሐ ዝመፅእ ህዝቢ 77 እዩ ብጣዕሚ ክፉእ ዝበሃል ዝሓለፍና ኣብቲ ናይ 17 ዓመት ብረታዊ ቃልሲ ምስ ውድቡ ተማኺሩ ኣብታ ውድቡ ዝበሎ ተበፂሑ ተመሊሹ እግሪ ተኸይሉ ፀላእቱ ደምሲሱ ህዝቢ ትግራይ እዚ ታሪክ እዚ ዘሎ ኣብታ ናይ 2013 ዓመት ወይ በቲኖም ከይቦም ካብ ሩስና ዝገበርዎ ፈተነ ኣብታ ናይ 8 ወርሒ ስኒ ነኺሱ ህዝብን ተጋድላይን ሓደ ኮይኑ ብታሪክ ይዕርዩ ድሙቕ ዝኾነ ወፍሪ ኣላ ዓዊቱ ፀላእትና ክልተ ግዜ ክዛረቡ ዘግበረ ህዝቢ ከም ንሶም ባህልኦም ሰነ ስለ ዝኾኑ ክሓርሲና ዳሉ እዮም ዝብሉ ነቲ ናይ ትግራይ ዓወትን ነቲ ዝበፅሖም ክሳራን ከም ክስታይ ክገልፁ ክደልዩ ተለዉ ናብቲ ዝመስሎም ንሶም እዮም ዝገልፅዎ ግን ህዝብናን ሰራዊትናን ህዝቢ ነቲ ሰራዊት ናፍታት ለቦታ ኣብፅሑ ብሞራል ደቂ ሂቡ ዘላቶ ሃፍቲ ሂቡ ሰራዊቱ ፅንዒ ናብዚ ደረጃ ዝበፅሕና ሕጂ እውን ህዝብና ደረኮ ኣፈላላይ ካብዚ መንግስትና ዝፍለ ኩሎም ሓይታት መኸተ ናብ ሓደ ምትእኻብ ምስ ጀመሩ ሕጋዊ መንግስትና ናብ ቦቱ ምምላሱ ዝለዓለ ኣብ ሰራዊትና ሞራልን ወነን ህልኽን ክንስዕሪና ናይ ዝብል መንፈስን ዝሕደረ ኩነታት ተፈጢሩ ተንሕይ ተገበራ መድረኽ ንሰራዊትና ምስ ደጀን ምስ ተሓራ መሬት ፀልዎና ዝነበረ ፅልምን ምስቶም መንጎ ሰጢም ሕይ በቃ ሕይ ዓወትና ናይ ግድን ፀላእትና ኣብ መቃብሮም ተዘይኮይኑ ፀላእትና እንዳሃለዉ ክንነብር ኣይንኽእል ዘበት ብሄራዊ ብርሰት ኢሉ ወሲኑ ብእዋን መግለፂ ኣብዚ ኩነታት እዚ ኢና ዘለና ሰራዊትና ሕይወን ከም ፅባሕ ከም ኣብ ዝቕፅል ልኡኽ ከምታ ናይ ወትሩና ሰጢምና ሕዝሪ ሰማእታትና ክቢርና ህዝብና ዝተኸበረት ትግራይ ንወለዶ ተሓልፍ ትግራይ ክንፈጥር ኣብ መስመርና ኣለና ንስኻትኩም ግን ነቲ ናህና ዘሎ
أو اشتنا ذلوا تنكرن دخمتن تحجزون تفتحون سومهم بحال سريقون ماتريال يكون هذا حدا تفطروا تقدمات كنفطر تلنا من الرامي يكون كله زي ناتاتكم يمو تحي فتير وتفتير ذا الوعي نابزر على بالرخب إحنا له إحنا وين ثلاثنا دمسيسنا أما قورم هزنا سلام زهنا تقرأ كنفترنا زلالة ما أخرون سماعتنا يغني اللي زي زواوي كونفرنسيو أبزي كونفرنس زي كنوريو زقبنا زرزر ببي وداوو ببي خباويو ناسرحنا أننا من قصقاس بحفشة كم زوا انتاي كم زمسل حتصير تصبصابي يقرب هفت تصبصاب تبكيسكم نناي خبابيهم زنبره خناتات حتون ريتون حسابات تهليكم بعلكم سوانا هنكمون كتقربيهم نعكم تعدلكم وهواكم يو أما جرشا تببي وردانا ببت أبيانان ببود دابنان زوسنا يزقننا وسانة توكلنا متينا زلنا أكلات نحوار وسانة خمزوا غيرنا نام نيتجوار سرحتنا نوفرلو مدرخ سلزغنا تي ريبورت احتيرا كقربية مالتي حزب تግራይ ኣብ ታሪክ ማለያ ኣብ ታሪኩም ማለያ ዘይብሎም ናይ ህልውና ፈተናታት ብጽንዓት ሓቦን ተጻዋራይነትን እናሰገረ ህልውናኡ እናረጋገጸ ዝመጸ ህዝቢ እዩ ሕዝውን ተኾነ ጸላእቲ ህዝቢ ትግራይ እቲ ዘይ እከይ ተግባሮም ንምትግባር ለይትን ቀትርን ኢሎም ናይ ውሽጥን ናይ ደገን ሓይልታት ዓቕምታትን ወዲዎም نخصنتوه يربارو له هذه زلنايو موال أب درو جنوسايد ورار خوينو نسلام كاب زلنا بهجن أمنتن جنوسايدر سرعة بلصقنا بزبط حلنا زلون زبط حلنان محلخاتات ببي معرفو الناس جرنا نخيد لنا نزوم ما عليا زي بقولهم خبتي فتناتات سلا وحلول ودبنا حوحتن مريحنات عبالن سراويتن زتودبه حزبن زتودبه منجستن الناس قرنايو نخيد كم زلنا عبز حز زلنايو معرف خويناون بتكبار نوريو زلنا حقي جونوسايدر سرعات تازه حزا بروجكت صار هلونا تجارو نمتكبار حزون تسفخ يقرص يرباربلو نزتكبار زفصمو صار مننتهم زتلاخو بانداتات دما اقول تسفا يهنددلو حزي مرئي يو امبر ملا او وفري زوا دومورا وفري زبت نبهراو برست بزبل تيما بودب حوحات تماخيلو زورده كم زواون سوانا خوينا استوهابنا تلوخو خميكن فتصم كم زقبا تستت حاجة أجنداون تخكلنيا كم زخونه بب معرفو نوصلنايو متيناينا ناي دقن ناي وشتن حيلتات كمي توديبنا خمنك على الصم زيد داقم وسانة بموسان مدرخاتنا بعوت زازيمنا لنا كابزي بمقاس ببحدد مدرخنا زكايرنا زحزنايو علامة شوتون مدمدم تاتاتون انت نرئي كم صعب يخون علامانا وفر زبت نبهراو برست ما قصلتا نايتهم سب نايتهم بب معراف قالسنا إنا كايدنا يوم زمتانا وفرتات وفر مدحان ودب وفر دمدم أواج قواعد دحنت وفر مبيتا وفر بهراو حدنت وفر مخبار لعلاونت وفر استونزافة بيت مخري ناب صرحي ملسلنا بفلايكم زوا زكايدنا يوم وفري بانداتاتن خدعاتن دمت حزبي السمع نايزول مقصلتا ايو بز مسرت كافتم قدمي لهم إنا كايدنا يوم زمتانا وفرتات تمكرو بموساد أب حتصير أوان بسول ملا حزبي زنقانق وفري خوينو خزازم أب سلسة معرافات أب وانا أب مدلاو معراف
ኣብ ተግባር ምዕራፍ ኣብ ምዝዛም ብምኽፋል ነዚ ወፍሪ ዘዕውቱ 3 ኮሚቴታት ምልዓልን ሰነድን ሎጂስቲክ ጸጥታን ብምጥያሽ ነናይ ባዕሎም ትሉም ስራሕ መቐሎን ብምሓዝ ናብ ስራሕ ኣቲና መድረኽና ብዓወት ዛዚምና ኣለና እዚ ሎሚ ብብርኪ ዞባ ነካይዶ ዘለና መጠቃለሊ መድረኽ መቐፀልታ ናይቲ እናካየድናዮ ዝቐነና መድረኽ ወፍሪ ዘበት ንብሔራዊ ብርሰት ኮይኑ ብብርኪ ወረዳ ጣብያ ቁሸትን ዝተወሰኑ ውሳነታት ብብርኪ ዞባ ብርኪ ዝተወደበ መንገዲ ውሳነና ጠሚርና እንሕልፈሉን ውሳነና ንፈታውን ንጸላእን ነፍልጠሉን መዛዘሚ መድረኽና እዩ እንዳካየድናዮ ዝቐነና መድረኻት ብ3 ምዕራፍ ዝተፈጸመ ኮይኑ ብዝርዝር ከም ስዕብ ይመስል ቅድመ ምድላው ነቲ ካብ ዞባ ክሳብ ቁሸት ንኽካየድ ዝሓዝናዮ ትልሚ ኩሎም መድረኻትና በዝተነፀረሎም ዕላማን ሽቶን ከይተበታተኹ ክዕወቱ ዝግብኦም ኩሎም ስራሕቲ ኣቐዲሞም ክፍጸሙ ተገይሩ እዩ ኣብዚ ምዕራፍ ካብ ዝተሰርሑ ስራሕቲ እቶም ቀንዲ እንትንርኢ ተሳተፍቲ ኣቐዲምካ ምንጻር ብዝግባእ ምውፋር ተገይሩሎም እዩ መማየጢ ግቡእ ምድላው ገይሮም ከማያይጡ ተገይሩ እዩ ኣዳራሻት ምቹዋትን ሰሓብትን ክኾኑ ተገይሩ እዩ ከከም ዓቕሚ ናይ ሻሂ ናይ ቡና ምድለዋት እውን ተዳልዩ ካልኣይ ምዕራፍ እዋን ኣብቲ መድረኽ ኮይኑ ህዝብና ዝረኸብናሉ ወሳናይ ምዕራፍና እዩ ነይሩ ከምቲ ዝፍለጥ ድሕሪ ናይ ክልል ኦሪንቴሽን ወፍሪ ዘበት ንብሔራዊ ብርሰት ብ4 ብርኪ ክካየድ ከም ዘለዎ ኣነፂርና ኢና ኣቲና ብብርኪ ዞባ ብብርኪ ወረዳ ብብርኪ ጣብያ ብብርኪ ቁሸት ካብዚ ዝተኻየደ መድረኽ መዓልትን ኣጀንዳን ብምንጻር ግቡእ ምርድዳእ ጌርና ኢና ወፊርና በቲ ዝተነፀረ ኣንፈት መሰረት ቀዲምና ክነካይዶ ዝሓዝናዮ መድረኽ ብብርኪ ዞባ ናይ ዞባ ጠቕላላ ኣመራርሓን ወረዳ ኣመራርሓን መድረኽ እዩ ነይሩ በቲ ፕሮግራም መሰረት ድማ ዝተኻየደ ኮይኑ ክሳተፍ ካብ ዝግብኦ 100% ተሳቲፊ እዩ ዝቐፀለ መድረኽና ብብርኪ ወረዳ ክካየድ ዘነፀርናዮ 5 መድረኻት ኮይኖም በቲ ዝተተሓዘ ትልሚ ዝተፈጸመ እዩ ዝርዝሩ ድማ ናይ ጠቕላላ ወረዳ ኣመራርሓ 92% ተፈጺሙ እዩ ዝተውፃፅኡ ተወከልቲ ናይ ህዝቢ ብብርኪ ዞባ 96% ተፈጺሙ እዩ ናይ መናእሰይ መድረኽ ብብርኪ ወረዳ 92% ተፈጺሙ እዩ ናይ ሲቪል ሰርቫንት ጠቕላላ ኣመራር ናይ ሲቪል ሰርቫንት ጠቕላላ በወረዳ ብርኪ 95% ተፈጺሙ እዩ ናይ ደቂ ኣንስትዮ 93% ተፈጺሙ እዩ ሽቶኦም ዝበቕዑ ዕውታት መድረኻት ኮይኖም ድማ ተኻይዶም እዮም ካልእ ፍልይ ዘብሎ ኩሎም ናይ ወረዳ መድረኻት በዋና ቤት ጽሕፈት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ተማእኺሎም ዝተመደቡ ኣባላት ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ላዕለዎት ተተካእቲ ካድረ እናተመርሐ ዝተኻየዱ ኮይኖም ዕውታትን ድሙቃትን ህዝብና ናብ ሓደ መንፈስ ዘምጽኡ እምነት ናይ ውድብ ዝሐደሱ ዓብይ ተስፋ ዘስንቑ ህዝቢ ብዘይ ምጥርጣር መዋጽኡ ክውስን ዘኽእሉ እዮም ነይሮም መቐፀልታ ናይ ወረዳ መድረኽ ተነፂሩ ዝተኻየደ ናይ ጣብያ መድረኽ እዩ ነይሩ ኣብ ጣብያ መድረኽ ክካየድ ዝተነፀረ 5 መድረኻት ዝተተሓዙ ኮይኖም ናይ ጠቕላላ ኣመራርሓ ጠርነፍቲ ሓፋሽ ማሕበራትን 90% ተፈጺሙ እዩ ናይ ጠቕላላ ኣባላት ውድብ ብብርኪ ጣብያ 93% ተፈጺሙ እዩ ናይ ጠቕላላ መናእሰይ ብብርኪ ጣብያ 80% ጠቕላላ ናይ ደቂ ኣንስትዮ ብብርኪ ጣብያ 90% ናይ ጣብያ ሲቪል ሰርቫንት ጠቕላላ 91% ናይ ጠቕላላ ሓፋሽ ማሕበራት መድረኽ 88% ብዕውት መንገዲ ተኻይዱ እዩ ኣብዚ ክዝለል ዘይግብኦ ኣብ ናይ መናእሰይ በቲ ዝቐመጥናዮ ቤንችማርክ ኣብ ምኻድ ሃገረ ሰላም ዓዲ ጉደም ሳምረ ምስዓብ ከም ዘድሊ ኣመላኺቱና እዩ ቀልጢፍና ዝጎደለ ዝምልእ ስራሕ ምስራሕ ከድልየና እዩ ኣብ ወጀራት እንደርታን ዝነበረ ድማ ተኣምራዊ ብዝኾነ መንገዲ ካብ ዝተለምናዮ ብላዕሊ መንፈስ ዝፈጥር መድረኽ ተኻይዱ እዩ ብምቕፃል ኣካል ናይ ጣብያ መድረኽ ኮይኑ ናብ ሕድሕድ ህዝቢ ተበጻሒ ዝገብር ወሳናይ መድረኽና ብብርኪ ቁሸት ናይ መላእ ህዝቢ መድረኽ እዩ ነይሩ እዚ መድረኽ
ኣጀንዳና ናብ መላእ ህዝቢ ዘብጻሕናሉ ኮይኑ ተሳትፎኡ ድማ ካብ 108,725 ህዝቢ እቲ 102,192% ህዝቢ ዝረኸብናሉን ኣብዚ ኣጀንዳ እዚ ኣብ ሓደ ምርዳእ ዝበጻሕናሉን ህዝብና ዝወሰነሉን መድረኽ ነይሩ። እዞም መድረኻት እዚኣቶም እንትካየዱ ዝተወጽሑ መደምደምታታት ህዝብና ናብ ሓደ መደምደምታ ብምምጻእ ብሓደ መንፈስ ዝወሰኖም ውሳነታት ድማ ኣለዉ። እቶም መደምደምታታት ሓደ ዘካየድናዮም መድረኻት ዝሓዝናዮም ኣጀንዳታት ኢና ቀዲሙ ብኢድ እናረጋገጸ ክኸይድ ኮይኖም እዞም ስዑ መደምደምታታት ደምዲሙ ወፂኡ እዩ። ከም ተጋሩ ላዕላውነትና ብዝተማልአ መንገዲ ንምውሓስ ህዝባዊ መኸተና ንምዕዋት ንዝግበር ርብርብ ኩሉ ህዝቢ በዓል ዋና ኮይኑ ከም ዝቃለስ ክውስን ክኢሉ እዩ። ህዝቢ ትግራይ ካብ ገጢምዎ ዘሎ ጽንተት ዝድሕን ተወዲቡ ብምቅላስ ጥራሕ ከም ዝኾነ ስነ ልቦናዊ ምድላው ገይሩ ካባና ትጽቢት ዝግበር ኩሉ ክነወፊ ኢና ዝብል መርገጺ ተታሒዙ እዩ። ኣንጻር ህልውና ተሰሊፉ ዘሎ ጸላኢ ህዝቢ ትግራይ ስርዓት ብልጽግና እዩ ዝብል መደምደምታ ብምድምዳም ስርዓት ብልጽግና ከይደምሰስካ ከም ህዝቢ ህልውናና ከም ዘይነረጋግጽ ተደምዲሙ እዩ። ላዕላውነት ኣረጋጊጽና ህልውናና ኣውሒስና ክሳብ መሰል ዓርሰ ውሳነና ነረጋግጽ ብትርኽ ንቃለስ ኢና ዝብል ውሳነ ወሲኑ እዩ። ተጀሚሩ ዘሎ ምሕዝነት ህዝብታት ከም ተጋሩ መዋጽኦ ክሳብ ዝኾነ ክሳብ ዝጠቕመና ምስ ብሔራዊ ረብሓና ዝጠቕሙ ናይ ቀረባን ናይ ርሑቁን መቃልስቲ ርክብ ተጠናኺሩ ክቕጽል ኣለዎ ዝብል ውሳነ ወሲኑ እዩ። ቃልስና ብሔራዊ ፍትሓዊ ህዝባዊ ቃልሲ እዩ። ስለዚ ኩሉ ትግራዋይ እዚ ቃልሲ ስለ ዝምልከቶ ክሳተፈሉ ይግባእ። ነዚ ንምትግባር በቲ ዝተነጸረ ኣንፈት ክንቃልስ ኢና ኢሉ ደምዲሙ እዩ። ኣካል ምርግጋጽ ህልውና ኮይኑ ዝወፅእ ኣዋጅ 366 ዝባር 2018 ትኽክልን እዋናውን ውሳነ እዩ። ተግባራውነቱ ድማ ሰዋና ኮይና ክንቃለስ ኢና ኢሉ ዝብል መደምዳምታ ሒዙ እዩ። በዛ አንጻር እንተረአ መድረኽ ወፍሪ ዘበት ንብሔራዊ ብርሰት በቲ ዝተነጸረሉ አንፈት ግዘን ሽቶን ብምፍጻም ዕላምኡ ብዝግባእ ኣሳኺዑ እዩ። ኣብ መድረኽ ወፍሪ ዘበት ንብሔራዊ ብርሰት ዝተወሰኑ ውሳነታት ሓድነትና ስጢምና ስትራቴጂክ ዓቕምታት ትግራይ ዘውፅዎ መደባት ብዝተወደበ መንገዲ ብምትግባር ህላዋና ንምርግጋጽ ብሕታዊ መማረጺ ብምዃኑ ንዘይተርፍ ዓወት ብጽንዓት ብምካት ናይ ኩሉ ትግራዋይ ብሔራዊ ግዴታ እዩ። ንተግባራውነቱ ድማ ብግዜ የለን መንፈስ ክንረባረብ ይግባእ ዝብል መደምደምታታ ወሲዱ እዩ። ዘበት ንብሔራዊ ብርሰት መሬት ሕድሪ ኣይትቁረስን ስድሪ ህልውና ትግራይ ኣብ መቃብር ብልጽግና ይረጋገጽ ትግራይ ትስዕር ይቕኒለ ተጋዳሊ ትትለወርቅ ገረዘር ወጀሪኖ ተረከበና ለዋን ዕለታ ክብረት ያበና ቀደና ኣቦታ ብሳዕ ጉመራ ተቐበለን
عوت تزنا بلدو تقرأ عاد يحشاني عوت واقي حدقنا عوت عاصي سنة أخو غداوينا تحفر شو زمنا عوت تحفر شو زمنا كتعلل الدينا عوت كتعلل الدينا عوت
عسى حركوي عبس عبس عسى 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 عبس عسى عبس لخعوي صباح النرسال لنانس عبس صحرتي سامروي حنطانو عاد قدام عبس صلى عليه لا لا عود صلى عليه لا لا عود وارواستي هوت وارواستي وي تزنابلني عود تزنابلني هو أصي أو تلناس دوق علنا ده دوق علنا ده هاجر سلام لنا دوق علنا ده أصي أتلنا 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 سي دوق عويلنا دوق عويلنا ገብረ ጨርቆስ ገብረ መድህን ይባሃል ወረዳ ሰብዓ እንደርታ ጣብያ መሶ እየ ማነ ያው አፍቱ ዝዋዕልናዮ ውዕሎ ዝተውሃወ ሪፖርት ብጣዕሚ ወሳንን ሓፂርን ልቱ ወቕቲ ዝጠቅስን እዩ ሕዘውዚ ኣነ ታየ ዝብሎ በቃ ንሕና ብዙሕ መድረኻት ሓሊፍና ኢና ሃምቱ ዝተባሃለ ካብ ክልል ጀሚሩ ዞባ ወረዳ ጣብያ እሽካብ ቁሸት ትኽክል ተኻይዲ እዩ ኩሉ ተዛሪብናዮ ኢና ኩሉ ርኢናዮ ኢና በቃ ምስ ህዝብና እውን ተራኺብና ኢና ብግልፂ ይሕጉስ እዩ ኣነ ብዛ ናይ ሕዚ ክብላ ዝኽእል ሕፅረ ኣቢለ ግን እንታይ እዩ ኣብነት ሕዝስ ንለሀ ነይርና ኣብዚኣ ንለሀ ነይርና እሞ ካብ ተልሂት መጨረሻ ላበይ እዩ ዝእቶ ላብ ምግማዕ እዩ ዝእቶ ካብ ምግማዕ በቃ ወዲእኻ ኣለኻ ማለት እያ እዛ ተልሂትኻ ማለት እያ ሕዚ እውን እንታይ እያ ኮይና እኒኣ በቃ እዛ ናይሎም መዓንቲ ኮንፈረንስና ተልሂትና ወዲእና ስላብ ስዕስዒት እናኣትወሉ መድረኽ እዩ ዝኸውን ዘሎ ኢለ እየ ዛማ ላብ ስዕስዒት ኣቲና ያው በቲ ዝተባሃለ መሰረት ዓድና ዝድሕነሉ ኩነታት እንፈጥረሉ
أبزبان صلاتنا نسعسعلو يزخون زلمو أنا صبوق معلتي يوعيلي يغني الله يوديه كاب وردا سامبرة أبي عمرو يعني در حيلة دراسة وقت وكيلة مزية لذي وعلنا وما في حسب لا تجمع الغني العربة متقالة لي كونفرنس رأينا ينا بدرجو كوردا جميرو سكاب أبي سكاب قشط هم ثلاث جلس النمرة وبدرجو رأينا ينا مستزيد تجانينا ينا توكالي كله أبى بدرجو النمرة توكالي لفت زوريد لفت قشط وريدو لفت من معت كجلة رحيمنا ينا كله لذيذو زبط بهرا وبرسات لبل مريح جرحه ببركي زوات رئة لنا خزي طعمي دس لبل أنحنا زي جنسايداوي لخونا منقستي كاتب عدمي الحالة جنسايد داقم كتفان كومية كوبلسو كومية سلالوله زي تقرايون لو حد عسيلنا كم زوا لو حد عسيلنا مخنا ب صوعتنا ب إدنا رجاجتنا هنا بقالنا ونا رجاجت لنا لو حد سلال مسأنا لذيذ لما عنتنيو وعي لخنا مدرخ حبستي إياها مصدراسبو تلت قلبس نايدك أنا قلو سوا سرقد علو نايدك أنا دم قلبس أفتحت يوم كربص أنا لحسنا لو تم ترى أخت تعدقتي خذوا أنتو خنا أحد عسيلنا كنمكوتينا بالحسابني يعني اللي مجمرة سمي تكام حري تقرلا تكام حري بعد كورد أندرتا تابع ديجين مات مو تحسب زين هيدا ما أنتي زلوا حسبنا ما أنتي نازوا دوم نورا 5 جبرة كفتنا يقد محزن نبرناي صلاتي زي خوان الشرحم زي خوان حسب النهوز موتو سكافتنا يكور عقم تواهيلو بتنا من السيخون بتنا كل نجار الحساب زنبرة عاوز خز درجة بس إحنا وفر زبط نبرسات زبل بتقلني حساب أفسنا زواد دوم ورعوسي ودلو بطعم دس زبلن زحقسن نافتو زلو نايت انتت جمير وزلو أوون نيريو سكاي حزون أفتمن السي زل حساب سريسو ريو يريو نلو أفتنا معرف تخت لها أفتنا انتت وانت رأيت لها سكاي حزي أي قارسن سكاب حزي مستمرح ودبنا أو قدن تمسين كل حسابنا مثلا سرحنا هنا حزون كنت سلين خل سلين خل وفر زبط نبرسات زبل حساب تقلنيان مسمرة وحساب زبل خنا نايل ما عن تصبوا حساب زبل حساب لني يغني لي كبر الموجسن سوات ميكائيل زولي بحال كوردا رجوع تنبيل كتم هاجر سلام أنا هنا بدم سمعكم وينان سمعكم بي همدينا قريبنا حق قوي وقعي حق قوي من محدار زولي مثلنا هنا جين نسخاتهم صريخهم نسيهم نحرم ريحهم جهزبي كواخاتهم ما يوتي صري ما يكسر تخوينو مريوتك حرس تخوينو أو عدو كنبر تخوينو سخاتهم تقنعهم دحر سخاتهم قنعهم زتولد أولاد زتمهار مهور زلوا من إساي زلوا هزبي لا أخاتهم زي حق زيادة مجمري أولادو هيوكم خالأي إخلو هيو سالساي نورتي ويلزود دوزي 5 عامث زود دوزي تمرحت الله حمت لبي هم حدث ناقاري هم سو أي سويتين يو دحارجين ناتفعل عليه جوئنا هفتمه جوئنا دخيا جوئنا قصله جوئنا تسبره زيري قبل أن حيو لبون يشتيك إرتاع نفترة فؤاد ليبيا فؤاد عرب فؤاد الدسا لحد من لمبه سخاتم نصيحهم ندحر أم حديركمنا نحنا ولدكنا لولادنا نتينا نرقدهم نتينا لعدهم مريتهم مخانو مريت كاسي أما صحفتني يوم مريت كاتايو لسي سؤال حنت عرمو تتوسيدات كاسي تايو لمسيلكم لا أستمت الأخ أو عرمو زي موت هزبي اللي إن كان مريت تجري إن كان هجرة تجري إن كان تناقار جزي
كل ذا عالم زي بجيزي لإثيوبيا كنت إيتي توسخيتي إثيوبيا لبلاكو تناقاري تجزي تجرينيا زلوا هاجر يلعبوا وما تعيه لبل أنا بزح هزبي بزح مهرس زلوا لو تزلوا هزبي لا دي سهاي لا أول خانة بتاعي الفانا قال زلوا وطأ مجمريات وطأ تفلت وهم لقحو مرياتو تاخوينو ندحر مريات حيزو لبيات هاي لخدنو مريات ندحر حيزو لدي ساعات هاي لتفلنيوي مرح ندحر طالي مو ما تا ندحر حنكسو منوري ندحر يولو ندحر تاسيرو لا يصلو لا ندحر لا يولو تلقح ندحر زي نقدلو ندحر خوين يلطف لمبي طعي مرح ندحر هاللي وزراق ندحر له مرح ندحر هالليو ولادو نيسدي اب عدخا مريتكا اب عدخا لقحخا لا عدخا مرح الولادي كادحني البال هاميدي نيرو ولادي تسي حنت ولادي كتموت يلا يتويلو ببي هاجرو امبولانس ببي هاجرو لقحنا يروا يما بسلام غيركم دحر مريحكمنا بسلام خوينا دقنا لين مرحبنا كذا انا نؤس ولدي حدا ولادنا مقدالينا خال ايتهم قلت سلسته لون عد مدحنو كلنا كانوا موت قلت سلسته خدو قبونتي جن صرايد سخاتهم نصهيدت نصيكم دن صنايمو لسمعكم نزهار يسمعكاتهم نحن بدن بغيرنا نردينا ولادنا بدن بغيرنا نرادادوينا هزز مصيني اوزيون كو كاوبو يرحقو مصيني لدوكو كرديما حدا سب يصفي يلي هزو كدحنكم لا انا دحننا نحنا ون لدقنا نوفينا شجر يبلي سمعكم نزهار يسمعكاتهم يغني يلي ما انا موجة برابان وردا لقعتين بين طابيا سرت مو زي مدرخ زي كم جمريا تحيزو كوردا شاب طابيا شاب وشات شاب لما تكجل له تحيو هزو زي بلن بغيرو تقبلوا ويو مونياتو تايو أبدا حنفة جزيون نحنا نايك دياو محدار أما رحا سأجي منا شجرنا هو إلنا أبد دراش مقالة حولتي زوزي مطيع زوزي تسلفو حار معلتي حار ليتي وانيو أما رح سينو مغنياتو زوانا كمرحنا لنا كنمر رحينا خلينا هنا لمن تاي لعلوة أكلات أما رح اللو كاو قذياو محدار جميرو كمت أنا اللو إلنا هزنا هويلو كادي سابا تغورو تادي سورة دمت يمنعم اللو أما رح سراوي تون مطيبنا ترعنا قريبنا هنا ما هنا تأيزي للسلام ذي كمس لزوج يا كنزات يلو تزاتينا جن صبوا عنفت من جدي رخينا هنا لمن تاي مرس سويونا أيو مرس سويونا جن ببورو ببتاويو نحنا صبوا عنفت يونا أيزي شو ما توردا زي تلازي يوزي هزوجن نحنا جزياو محدار أورينا لو تملس نور كلنا تمرسنا هنا سلوزي هزوجن أنا بحصيرو زخازي مصينيو السارحي ممرحي تأكلنا اللي أنا تقبلنا هنا بقول كيهون بخالي هون أوزي خوينا أفتت أبينا خيناون كنت جورينا أورنا خيناون كنت جورينا سلوزي أوزي ما راح تناون قوم دي غيرهم تحسكنا حزبنا تقبل أيو حزبنا مرح أيو تمرح أيو سلوزي أنا يغني لنا خذون أفتقر زي المسؤول سألعي كاب عدم تفانقيلهم لا أنا كوعو عصوات لا أنا حمق الرأي كريو سلازي خذله نحنا زموت إنيو أخوازي لا أنا صبوا يو تقارنا ونوع لنا من قد لني
مريتنا أي قرسي تمازارستي كنوم نسومنا نحن نعوت كاب كتما عد قدام ناي طابع صحيح رقم مرار حي سلازي حزي وفر إن زبط نبهراو برسة توزيلنا مزازمي كونفرنسنا بتعمي يحجوس أنا بكلي توزيع مسئول زلا الدراش مولي زلا مرار حون كله حجوسيو خمس حزم مسئول خموزي بموران بدمقة حلفهم مازن ياخم كونفرنس حزون أفتحت وريدكم أبطابياتات يكون وردات وريدكم بدم بغيركم بتخرت تقالسي أدميكم ختمر حوان يكون نمنتاي كتمانا سفحيو عدنا سفحيو نحنا مريت عدنا احلفنا ينهبي تقراواي مريت اندماتو وسيد قريسا يوسدي اندماتنا رقيصنا ايخدنان سلازي حز مالتي افت كونفرنسنا بطعم حجوستي ايا ختمانا بزتفلالي دامز بدر ادراش دي مسينا بمكتانا تحجيسي بمنفسي وانت هاديسي خيدن يخو هم كتمانا هم كتم عدو قدام مالتي حزقن كون زقبو مرحتنا أو حزم بمورادن بدمقتنا أو زي تقالسوا وزلكم مدرخم تيخم نازنكم حزبون بدم بغيركم وريدكم زك كتمانا فتشوا عدكم فتشوا حزبكم فتشوا أفتمنا تصرف زماتو مدرختنا بطعم صبغات يوم حزبون خمزيل نخصل بطعمي ينتنزل أنا هزي هم نواري صحي كتما عدو قدام بطعمي يحجوستي بطعمي يتحجوسوا كونفرنس تهديسه تدسيته يزخد لهم حزلا مالتي همزي هز مصيحكم مازنكم تنكرنا خنقالس عدنا حلفنا ينهبي مريتنا رحلفنا ينهبي نحنا خمنا سي نتقالس مصيام يمياتاتنا نحنا وناتات محدر تقبلنا خنقالسينا كيدنا مصيامنا مبي اي خدنا يومي اب دنبرنا خوين نحزون حلفنا انه مريت يلن هزون نقالسينا صحون خنقالسينا تقراي تعوت شغادا لاي حلف اببه كورد حنطادو طاوي على جبيت مرا محداري ناي طاوي على جبيت مرا أنا تملختات قد محذي قد ما يلحلف ونورده تقوم نجار نعساليو خالي كيولي لقرينا تلي قات أمله نات أنا الرؤيتي من الوقت وعلى بلنا له سيطرنا يا تاريخ مورتهم رتو من الوقت لقريه كهلي الناس أنا خيرنا ينخل نستامية أنا عم تردني سلازي حزلت مدرخات تم حلو في مدرخات مغيروناتي لهزب تقرأ يلول أنا هزاوي أنا حرنا تجراي مريح ودونا هزاوي أنا حرنا تجراي مسمى نقصنا لا بوتاوي لا نور بوتاوي لا فتمت كولي مزيو هزب تجراي أنا رير له أفتابعي أبعلي أفتابعي أنا سكاب جزية لا بجزية تحورة سوي تسمر حزبي هميلو لا تردوه هم نخدله كوي خات عقل مجمّر خابي تانيرو عمد نجار نيرو كله حزق عم تخاونها أنا يردو الله في التابع وحدات يلو يجيني هوني توم وحدات له لا فتحبرت لا فتسمرت لا فتتمرت لا فتحدنت لا فتفقري كملوا سنة إن عندلي أنا من الوقت قد محزلنا جرحنا قد محزلنا مقال هنا لقوي لدخمي سالة بول كأونس تعوري تعالى من الوقت أحواتنا تدناجرهم نخرهم تسهلهم لعدهم نعوم لدخمهم لا تسهلهم نعوم قويهم نعوتم تم تدناجرهم بولك أو نستعورهم جين تمال أنا من الوقت اللي سجاي ولا يورجس لا رحوني رت مال بالتلفزيون قد محزي بصوتنا يورد اندرتا سجايس برت أركيوس من الوقت كورتي ليات كاسال ما يتنا وزوا برت أركيو خاص هم غيرهم يخمنا بسمت اللهم ولبل ما تقاوموا قالينا تقاومنا حقو ينيرو السب مالك جو عدنا ربساي حقو ينيرو بصو خوينو تمالي عادي سوا خوين كنا غير كلكن ساتهم ولك أمن تعويرهم يوم يتعللنا توم تناير نجيرهم نورجين توم تناير نجيرهم الهود حوات ناجين ساوعي تغيروا له لا حدا فقر هز تقرأ فقر يدلل له حدنا ندلل لنا حدنا خيرنا عم مقابر أبي أحمد علي كن عسلينا يغني لي خبرتي على الله توان عدل يغني لي ياو شماي تقال لي سيف وحقوس بهال كورد راس حارتي تابي هنسا
ያው ካፍቱ ዝተገለጸ ፍሉይ ይህን ማለት የሆነኝ እሕና ግን ያው ተሐዲስና ምዃንና መጀመርያ ዘዳራሽ ዘሎ ዝሪኡ ቃኡ ባዕሉ ኣብ ሓደ ሰጢምና ሓቢርና ምዃንና ክገልጽ ይፈቱ ንሕና ኣያታትና እናተሰውኡ እናቆሰሉ እስካብ ሕዚ ትግራይ ትበሃል ዓዲ ያረክዮምና ኣብናትና ዓድል ኮይኑ ንሕና ክብርና ናይ ኣያታትና ክብሪ ሕሊፍና ክህብ ስለለ ዝግበአና መሬት ሕድሪ ኣይተቆረሲ ስድሪ ብዝብል እንዲያም ኣብ ቅድሚትና ኣረክዮምና ዝኸዱ ሰባት ስእሊ እውን ስለ ዝረአየኒ ሓሪና ክንቃለስ ዝገብር እዩ ካብ ወረዳ እስካብ ጣብያ ቁሸት ዘሎ መድረኻት እውን ኣካይድና ስለ ዝኾና እዚ ዝመዛዝም ግን ደስ ስለ ዝበለኒ ክቐርብ ፈቲነ የቐኒየለይ ስሞይ ሃለቃ ሃይሉ ኣብርሃ ወረዳ 10 ዋጅራት ጣብያ ጎንካ ይበሃል እማ ኣነ ካብ ተዓዘብኾ ካብ መጻእኾ ዝሓጋይ እዚ ንእሽተይ ናተሓጓስ ስምዕት ስለ ድነኒ ብሓቂ እዚ ውድብ እዚ ድምንቶ ደረጃ ጸንሑ ከዚ ኣይወፅሕኖ በተለይ ብከባብና ቦጀራት ማለቱ ከተዓዘብናዮ በተለይ እዚ ኣዋርሓቲ ሰሙናት እዚ ብጣዕሚ ደስ በሃሊ ማዕበላዊ ድኾነ ድሕንነት ናይ ዓዲ ኣካይዳ ስለ ድካየድ ኣሎ ደስ ስለ ድበለኒ ብኻልእ ገጽ ድማ መሬት ሕድሪ ኣይትቆረሲ ዋላ ሓደ ስድሪ ስለ ድበሃሎ እቲ ሕድሪ ብዙሓት ጀጋኑ ስዋዓት ድሓደጉልና ሕድሪ ስለ ዝኾነ ንእሽተይ ማለት እዩ ትኻል መግለፂ ብብዙሕ ከባቢ ብኣመራርሓ ይኹን ብተኣካቢ ግለፁ ኣለዉ ንእሽተይ ግን ኣና ናይ ሰማዕታት ዝክሪ ክልተ መስመር ብግእዝ ቋንቋ ንእሽተይ ሰላምታ እቶም ስዋዕትና ናይ ሕድሪ ዳፅንሕና ድሕና ንርከቦ ኸዚ ካስምዑኩም ደልየ እማ ድዚ መድረኽ ዝዳብቕዐኒ ይቐኒየለይ ሰላም እብል ገለዚኣክሙ እፅወ ሰላም እብል ገለዚኣክሙ እፅወ ሃዲገክሙ ንዋዝንቱ ዓለም ኣዲ እመ ወኣሃወ ተጋልተ ትግራይ ኩልክሙ አንስተ ወኣይዳወ በእንተ ሰላም ለህዝበ ትግራይ ደመዚኣክሙ ዘተክወ በእንተ ሰላም ለህዝበ ትግራይ ደመዚኣክሙ ዘተክወ ሰላም ለክሙ ሰማዕታት ትግራይ ወኢትዮጵያ እላ ኣይረፈክሙ በእንተ ሰላም ወእላ ሃለክሙ ነያ በደሃሪ መዋይል ኣባ ገኣ እማእከል ኣጣሊ ኣመይት ሌለያ እግዚአብሔር አምላክ ለነፍሰ ዚአክሙ መካነ ኩነነ እያ ወፈርፋደሰ ለሃየሎ ማርአያ ወፈርፋደሰ ለሃየሎ ማርአያ እንዘ ያከብሩ ህዝበ ትግራይ በዝማሬ ወበሃሌታ አማ አሱሩ ወአምሩ ለየካትት ውቀ ለህወሓት በክረ ልደታ ተማሂ ጸንኮ አንሰ በሰማይ ላዕለ ወበምድር ታሕታ ከመ ትስሙ ዘሃለቀ ኃይል ሰላምታ ወአዲ አጽማ አዕዛነ ዚአክሙ ማንታ ወሰላም ካይበ ለተጋዳልት ማርታ وسلام كامل لتقاتلها وسبحانه لله آمين مريت حدري هاي تقرسن ولا حنت صدري تقراي تسعر وجرات نسعر زلوم ما عنتي مصينا اننا عبج عدليو مسبزحات دقنا مسبزحات عبيتي خذ لما مسبزحات مهرات ريناكم نفلط لمرقاي زقعنا እግዚአብሔር مسغنو يقولن ካብ ደቂ ኣንስትዮ ይኹን ካብ ደቂ ተባዕትዮ ካለይን መጽእ ኣብ እንሪአኩም ነርና ስለ ልመጻና ግን ኣንሕና ብጣዕሚ ብምስግና ሓለፍትና ኣብዚ እኒኹም ላመስገና ኢና ተቐቢልና ነና ላመስገና ርኢና እና ንኾነ ኮይኑ ዝኹሉ ትምህርቲ ልፈስለ በኣኻቱም ልፈስሲ ልነጥብ የውሉ ነገር ግን ቁሩ ኣብ ክልተ ሰብ እያ ጨሚታ ልኸረት እምባ ኣብ መብዛሕትኡ ግን መሬት ትግራይ ክትቁረስ የብላይ ልትብል እምበ ክትቁረስ ተበለት ከመይ ንገብር ግን የተዓተወት هذه سماع مالته نحنا محمد حارة عنينا سمعما وعوعت علم عن طاعلته إسرار بعته تعرى صراحيو محرس حرقنا هي حرقنا مسيناينا نحارس الصراح قار له بزح مرزاقن وسنا العدل له دحننت سمعنا كلمة إلى مسينا شنبان سبلهم لجاجة تجاجون وعوع تاريخ لا لا كوحدة تخلص ثلاثة عاد حماق خذوا تمثل خذ نسمع تتجاجون بقعات بومبرات النوك من لسه اليوم مالته أنا الولفتاية زيرها مرت تقرص يعني هم جرايا خلك تقرص هم جرنا أنا نحنا صلاتنا بإجر صلاتي أين رجتي بإيد صلاتي أين دني بعث صلاتي أين عبرالي
تومس يومنا همين قبرنا نقالسينا أب أطبق يا أطبق يا أنا هالك أبرهانو زمو ورد سحر تجيت أيا شليبا ويانا دي حدا يريد تمثل بنام على علم دوي لمسيه مطرش له وده يبل مسوات تبقيه كدن قصني خالي هم جار هم على حارس خامرتي حفسي تسألي خامرت خاتدهن عد خاتدهن بقول من سي صلاة تمزع هنا منتنا صلاتنا بسلام الكفتح صلاة عد كوعل نحن أول عدنا بسلام كنبر جليتنا مزعنا يقول لذو سلام دي تحسك مسئية البلغن أو بطها خوينها جو بطها خوينها صلاة خال مز بقع مخا مسقات عبي بعويو نوس بنوسو مهر بمهر حال البخوينها مخات حالفتنا جنبي أطلعولو تاي لي ما البزحلو تايو باقوار البزحلو تايو خوين وأوهي 10-15 دقيقة رهي هدوكو نرادا هلاك أبرهان زنبول عدي موتشوي ويسراغيو وإن باقوارن يتبهر له بطاي اللي تحضن هناتو تايو والثاني ولي فتصملات سدد المطلة تايو أو دي حالفتنا نطلطلكم لنا أينا تايوم لإجلا دي جيرم فاي أنا كوسنهم رقيفهم تاني متفتح الموطنيو ذي تايو وتسأل أيه هون الآن نتقعنا لك عدومات المزا أفسنا أيو تلدخ منا له دكنا أحمس هاي طرقوا يوميتهم تخيلنا عرسنا بعرسنا الذي خلنا للعنا له نحسسنا سليت الحزننا لهم بس لا ما دروس متأكد الله تطنحت لها مريت حالتي آية تطعم اللي يغسلك أي تطعم الكرمة تطعم الخرمة لا تعوت اللي همالته أفسنا يزرع حلف تصنعوا تأثر جبنانيا هنا صار حقوق يفصل حقوق مال يوزع لا يوصل قال حنت بشعب يا بس إننا مسجنا كونيا أفت مصحفنا ونقفيو عيني تري إجرتغار يرسلعت بها كاف سلستين حريان اللي على قلبها كاف سلستين حريان إجرت تقرط ليه خدي إجرت تقرط عليه خير عين عمو ثلاثة كي خدي ذيسي زمان سر لجس السفر كل يوم يسر هو سر لطفاء يتفق لصرف سر عميل عيل أو يجت انكرولي اللي قالت تحيدهم لو إن تسعة جبرنا أورهم كل توهم موتو تأثير يمثل بعض ورات اليوم أن هنا لهنا خوينو عبيت خوينا لذكنا ون ولا توصي وصف جهر حزين جن أو أفتم وصف جن أيديلين ترى هزيل أنا الكوهن تقول حلفه بمن كرنا لك ترشنا دليتنا لنا لوذي لجفا قفعنا تمزجن هامين جبر جن ببقى عمنا نقال هما ببقى عمنا نقال موت ويودع من جرها لنا لو سمع دابتي ذوق همنا رمحنا راهاتهم مسئلة المرأة اللي بسمع كأنا تلوم همنا تمرتي لا بصراحة لا بتجبر لشرف يخون مرهاني عالم سألنا له يدو قرو فورهم عدي وعلا تقراي لا عدو لك هذا تقراي عدو لك هذا مايك حبه مايك تهتنا القورينا كروطينا تقراي عدو لك هذا تقراي عدو لك هذا سيناينا كروطينا